أين تقدم علامة جيون أيضا مجموعة من العروض والتخفيضات تتراوح بين 5 و15% في منتجاتها بمناسبة الطبعة 54 لمعرض الجزائر الدولي، بالإضافة إلى عرض لآخر المنتجات والتقنيات المعتمدة في الصناعات الكهرومنزلية. سحر لونيس. فرح وشعبان، مدير التسويق ل Géant Électronics. نتحدثوا على مشاركتكم وعلى الجديد نتاعكم. اليوم رانا نشاركوا هنا في الطبعة 54 المعرض الدولي الجزائري. حاولنا نجيبوا كل المنتوجات تاعنا، علما ان Géant Électronics عندها اكثر من 260 منتوج. لاحظنا اقبال كبير على بعض المنتوجات، خاصة في هذه الفترة، فيما يخص les climatiseurs، les réfrigérateurs et les congélateurs. وفي هذا الخصوص حنا درنا تخفيضات تتراوح من 5% الى 10% في المعرض هذا لتشجيع المواطن على الاستهلاك، ورانا نقدموا لهم منتوجات ذات جودة باسعار جد متنافسه. فيما يخص جديد، عندنا منتوج تاعنا جديد اللي هو les climatiseurs tropical catégorie A بمعايير دوليه. هذا ال climatiseur اقل استهلاك للكهرباء بنسبة 30%، يعني ينقص les charges للمواطن البسيط بنسبة 30% في la facture d'électricité. حنا دائما نحاولوا نطوروا من المنتوجات تاعنا ونقدموا الافضل للزبون.